Bismillahirrahmanirrahim. Assalamu alaikum el-salam marşallu şöklerime mahkoy. Qamela vist khulshak Eysau akhiyado. So Strasbourg şahrar havist khulshu. Fanti patchalqir. Dal muqlah deyil purbansa suragir vist khular al şu yozi tariyo. Bismillah. Derme mahkoy. Suragir vist khular al şu. Rasi patchalqiyah. Nabaqti abolnuqchi haqyayu. وين مثلا اشتغل بويخة دوكو يشوي جرجر بو ويت شيش ماشلا خط دل جرجر ودولش نخ بو ويت شو دوزل بو ويجري بيجري بو وي جرجر نخ بوكش وين مثلا تاجر غيلة مسكة إذا حلبي زوج دو صنديلة اشتراك يرسيق مليح يكل داقوش وي ديشي نستيشي نسلور دلو وي نسلور دلو وي غور كوتشر دلو دنيا ليتقنت غدا أوت نوختي قوم أدمش رسي نباختي عدل سير هقيع إدوزا قيادسو بسم الله مخوي وين مسانا مخأرة هور شير مرغي بطح ويا غوشي تشوكوي قواش مرزوي يزش غوشي لورش غوشي ليرم بيش غوشي برحجة غوشي اشتدون جرجر دوي خايتا غوشي ميرش دوي خايتا غوشي دونا يشوش دوي خايتا ويجرجر دوي خايتا اشتكوك ويوكوك بليت اميغراتيح طبعا كرا يوجخان شواح صح ويليلين خزغلت شدو إيش يبوصل دينان هتري جامو ياتيزي وينوختي قومن دونا يشمل مقدات إذا مرغ بطاح أول مرغ قابلاتنا دين مرغ قابنا سورة مرغ داس تصدق ويفوسمي قيقشي اشتليرم بيش مرزوئيت اشت جرجر دوي خايت وغوشي دون يشا دوي خايت كل دوكش اشتدون شقوق وي إذا قارح دون بليت إميغراتيا ليلش دوك وين يبقى دلاه كشرة مرغ بطاح وين مخأرة هرتعلير دارجن دولشتول ظلم دوي هر اون دوي أتو إش ديخ كندوك وين هر وي دول شبتشالقاح وي دول شحرشكاح غوشي كده غير غوشي إشتون مرغ لاتش مرغ داشت سيرن إفتار أول تناف إش شقيقر هنداش إش صادوك شو لور إشتون ظلم دوك دارجن اون دوك دارجن دنيا أول شبتشالقي تاس أورغل لاح كيغل لاح بول سعودية قرش بالقلب إنسان آمين هنسا فوق ملاح وين مسنا درجل داخل أوشة وين فايدة دويخ أوشة دول حال دوك وين تحور ديك ده مقاح مرغي برتاح ويدوك شتول ريسبا أوشي شقويقي إشتا شنقوات يؤرب حلغا يلي بيجين يستغجيجيك شارع توم أج قاد مندرين ميزو خش سوكي مسيت إسا تورتياش متيك خل تايوش خان شاه غور كوش بارنا مروجني خل وي يوم يكشخيني وين مرضاس وشقي شيء غوشي اشتونا ليرم بيش تا مرزو خليتا غوشي جرجر دوي خايتا اشليل دوك ويروكش قوم دات بس دلائل غنا ويمغا أرهيت سوق حلورس قميل عما الله ديخ كان دوب بسوق ليرة إذا دونا أندوي درجم دول سو إشتروشي تدرى أكتوبوش إريت دوين زو روشي شقوقش مرق داس سورن إفتار أول تسونا إشتوتسون حجواش دول إريت غوي أتلاش ناغنا حجيتي شو دون بيدي در إز ساغا درقس باخ بوي يأستعمت سباخ أستعم قيشادي سباخي وين مسارة غوشي بوغش دوي مسارة حواش دوي وين مسارة لوكش ديك دوكس دلع ديك دوسو اشتكال داقوش يستخروا على أس اشتسين تلاتنا اشت هوك فيديو لين تحق دوزيت اشتيوك يديو نهاية داشتوك ارقمال هو آل شو يهين زوي وكرا يوجخان شو آريا قنا اشت قميل يعقل سويا ديش لايسا تسوش يوزن سياز ديش لايسا تسوش اشتويكين زوشي لايسا كوتش ديك هو آل شو يهو بريكت يقول اشت قيشت تا أدلنا проектият, дополнительный проектият, ишт хук маргибата, ишт вей гор коч, это больш, вей
غور كوتشر دولش اشتوين تا بيجيت كريم سوسيالي بيجيت كريم دو أنا هم دوكلس يوي غوشي شكو يقوش مرضى حار المرغبة تا إفتار أوبسنا اشتياش خلي الخرجي إزو أنا أتلاتنا أنا تان قوانت هاد دولش دو غير مسك حالا اشتحوزور دروير سان أنول دياش وين بيرجل وين بويزوش بولش تيش مي بولش بول اشتناغيول أدمش كل دو أنا يريد سان دل غيرت كوي يريد سان بارم مو بيرجل باكن برم هو بارم بروي البيرجل باكن أخشن ريتسكن ألشي سين سوق يحاسون داير نوق دسكات يحاس جويتندو بسم الله اشتوق إذا هنا جوش دو إذا اشتوق 60 до 70 евро وقوز евро تيرا قوز غيت евро تقاتشوت ألا اشتريت دوكر ويش بيزه اشتري أتك شعوش بوديزو ويسار اشتعدم شقوش اشت يريد تغنى دوكا اشتحجو أتو بوش حلق دو ونداش أحد لا أدمش شو دوليش دوليش دوش ويجرجر أدمش سنة اشت لعنه هو مرغب بتاع أنا الجاشة اشت صوم دوخ كوش اشت سنة اشت تعيوش الموت غدا دي شو ما دو ألا اشت إتى قمال جاشة أدمش دروين يقع أكثر هاتين هير جوزن سيازين دوش هر طي إتيور دوي إز اشت دون دهيت أتو في البري ويش ديوزل فرق ألدونا أخش دوخش بولش ديوزل فرق ألدونا اشت خلير يقوم يلا اشت وي هوك دياسيا ديستخلوش تحت شاكر وين غوشي دويش تو أدمش قوي وغوشي دويش خير هذا ذكر نوت قتل بول سنة 30 يورو اشت إبرجل داكر دوي ألا 60-70 اشتغل خردو 30 يورو أغون دالشي أدم هو مرغبة تاع اشتو أنا شيء يشوشينا وده غيرتش خردو دستيت نتعدو أنا اشت لات داخل يعدو أدم بلغ دغا شو دالا أتو بلش دات اشتو قبليت إميغراسيا يورو بيع اشت قيتش نعادية سيهادو الأدمش دو أنا ساتيرجو تيجي ويتصحى بي أدمشلو يبقدو تاعتانين زوين هوك يورو بيحسن سسعني لوش بسوا بيدات يبقدو إلا إشتوك 3 يورو ديو 3 يورو شو إشت سسن خليرة هوك 3 يورو شو إذا نجحسن ويغور فاتشها يدونا وسنبغتي خطيع بولغ بيش سان أنالين هم يريد حلا هو اشتاقات شوش بلناك وين بويزوش برغن تيشمي بويخار تارج ويدعدل شي سرد أقد سنخة سان ملغن دربنا بدرنا سيزونا يوشول اشتهور شيشي سيزونا يوشول بدرنا وقر كرت وين ما أعرفش عندي دقي لغرش لوش بو تبركلوز قيقيدو لغرش حير لوش كير لوش بوشكش دوكو دونا اشت لغرش دوك تسارجع أصنا باخت يحشوه سانا دونا تير ميديسينسكي كارتش لات شين يش كلينيكي ليرد بغا تاعتان ويجر هو يشر ويشتي دوني تغي إتيور ألدول أخش دونا إبارم سير أنول ديش وجنا غير قودين يتير سيستم شوت تداقن ويديشي دونا شو دونا دوك وشل خلر إذا دوك ناقوستل خلر إذا سان إشت أنول ديش تتعسمو يش وجنير أتو بيربر تان أرى قطع يشتغل غناق واستل دوي مثلا جرجستك يعوغيت ويزاح ديوزل يستك يعوغيت ويزاح كوسمنان يعوغيت ويزاح دانان يعبغيت اشتون اتو بالش اشتون سوداني يقلبو دوكسيز اتحق يعبليات يتساء ونيقن غدا استن دون سير نباختي شوح فرما شوح سير تات عدل ديش ديقر شخلط سيري دونا قيب اشت تات قاتشن باتر شخلط دونا غويش بنيان ريسكنس غويش إتير أتو بيربر ألا إش دولين دوك ويهرا رغيرا هنز ويغوشي ديستخلر أمال دا المقلحة هنز ويكفلش دول خطرش داريهر إشت قميلة دايسا ديستخلش ويقلش دول خطرش إخطرش داديردو هو أخشدو إذا ملخ بيجيت أخشدو ويتيجي حجور ديرك هندا الشور بطح ويويش داخل يحويش بانكوسكي كارتي تيرا تم 10 يورو أخت حقيقتيش إشتقيل بس بولش إشت سيستم بول بيشمير سان إشتقي ريت يشوم دوتياش تأخرين غوش توش تكوري دوتياش ولي خلها خطر ومسارة دريدياش ومسارة خاقوش ومرغي بتاح وغوشي إفتار دياش شقيقش يشخري يولشول خرجري أصنع دون تشست خرج دونه أصلحني حقع دون تير شوت يا تير
onol diaş bolç ne o sistemi teyaqa so lekşnağına sunaq doq xibdol del na wasıl xibdol del sunaq darba molga xibdol del iş doğana samoyaş distqulş duqwa hoşi da muqlaha ve musu hok al şunaq nisa qiyat Allah khiyatsun kha'sun وين مسارة وحقينا دوها سيجا قواسا شقوباسك ويتياش هر مرغ بوتبالي دونا هر مرغ بوتبين شخيني زيني دول شخيني حيواش مسارة ترغوني لاتس نوما درها دا مقلع كونخا غوكي دوت وي قومخ دول ادمش غسي نباحكي شو باق دول وين مخا ارتادش بقويوش دربن مولغن سأ بيشر عوتر سأ يوكشن سأ اشتون غيل قيش حولي عبوكش دا المقلع كنخا اشت متجر بحان خردو دا المقلع ديق شوي خلاء ديق شوي خل شق دولاء الله دا الاتو بويلوي آمين وزن ديل وقن ديل وصغيل مسك وي يجرشنا ويجرشنا جرجرشنا رسي نباختي عبولش بول تاني رزق دلا دقا شو آمين